تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 428. در این برنامه علی اصغر بهاری، حسنعلی دفتری، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 428 تک‌نوازان.